الجحیم سعرت. وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت. فلا أقسم بالخنس الجوار الكنس. والليل إذا سجى. والصبح وما لقول رسول كريم. یا اباعبدالله. بو قرآن بیان‌دیر. تلاوت آیات قرآندیر کی، بو گئجه حسینین تمام خیمه‌سراسیندا یا مناجات سسیدیر، یا قرآن سسیدیر، یا راز و نیاز، نماز سسی. فقط بیر دنه خیمه‌ده خبر یوخدور کی، اونو ان‌شاءالله نوبتده دئیه‌جه‌یم. او خیمه‌ده نه مناجات وار، نه نماز وار، هئچ نمنه. ائله حسینین خیمه‌لرینده. بو قرآنی بیر ده به یاد حسینین او خیمه‌لری و عریضه وئریم. به یاد غریبی علی ابن ابی‌طالب. لقول رسول كريم. أقسم بالخنس الجوار الكنس. والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم. فاما بو آیه شریفه کی، اونو دئیه‌جه‌یم ان‌شاءالله آخیرینده سیزله سؤزوم وار، او آیه‌نی صاباح گون‌اورتا ساعاتی. سیدالشهدا ییخیلیب گودی قتلگاها. آیاغین بیرین اوزادیر، بیرین زمینه. عزرائیله خطاب اولدو الله طرفیندن: «عزرائیل، گئت گؤزلیمین جانینی آل.» دایانیب عزرائیل در مقابل جنازه‌ی سیدالشهدا. خدا، بئله باخ، خدایا، هاردان جان آلیم؟ گؤزلریندن جان آلیم، گؤزلرینه اوخ دَییب، داش دَییب. آغزیندان، دوداقلاریندان جان آلیم، آغزینا اوخ دَییب. اوره‌ییندن جان آلیم، اوچ شعبه‌لی اوخ سؤکوب دئیه‌سن. خطاب صادر اولدو: «عزرائیل، چکیل کنارا.» «عزرائیل، چکیل کنارا، گؤزلیمین جانین اؤزوم آلاجاغام.» بو آیه شریفه مختص‌دیر سیدالشهدایا، لا غیر. يا أيتها النفس المطمئنة ارجعي أیّتها النفس المطمئنة. آی صاحب نفس مطمئنه حسین، ارجعی، رجعت ائله منیم طرفیمه. راضیة مرضیة. فادخلی فی عبادی وادخلی جنتی. بو ایکی جمله‌نی دئیه‌جه‌یم. اوندان سونرا به کوری چشم دشمنان علی، به کوری چشم دشمنان علی. بیر دنه صدق الله العلی العظیم دئیه‌جه‌یم. علی‌یه سلام نوبه کئچنده، علی‌نین آدینا گلنده، او ملعون کی، اؤلنه کیمی علی‌نین آدینی دئمه‌دی. دئدی: «صدق الله العظیم.» اونون دا آجیغینا اولمالی اولسا، علی دوشمنلرینین ده آجیغینا اولمالی اولسا، بیر دنه صلوات دئیه‌جکسینیز بیر علی‌نین آدینا یئتیشنده. تا من دئدیم: «صدق الله العلی العظیم»، اؤزونوز بیلرسینیز. آی پیشمرگان علی. آی پیشمرگان علی. آی ولایت علی. آی بیاد علی‌نین غریب اوغلو بو گئجه جمع اولانلار. او علی‌نین آدینا بیر دنه صلوات ایسته‌یم. حیط، خیابان، چؤل، ایچری، مسجدین ایچی، دهلیز، چایخانا، هامیمیزدان استدعا ائله‌یم.